يقين رکو، پڪ رکو ته منهنجو رب اڄ ٻڌي ٿو، ڏسي ٿو، قبول ڪندو. يقين سان سڏيندو، دلبر آباد مان موٽڻ کان اڳ ۾ تنهنجون مرادون پوريون ٿينديون. ان الله لا يقبل الدعاء من قلب لاهٍ جيڪو غافل دل سان دعا گهري ڪک جهليون بيٺو آ پر دل وري گهمندي ٿي وڃيس ڪنهن ٻئي پاسي ڏي ۽ يقين ناهيس الائي قبول ڪندو الائي نه ڪندو الائي الله کي به گهڻا ماڻهو سائين هيڏي خلق گڏ ٿي. مان. انسان آهيان. مون کي هڪڙو ماڻهو هيڏو نه ڳالهائي، هيڏو جاويد جتوئي مون سان ڳالهائي، هيڏو وري هي پنهنجو فقير جيڪو آ ٻڍل ڳالهائي ته مان چيو دادا هڪڙو ته بس ڪري ته مان هڪڙي جي ڳالهه ٻڌان نه. ٻه ڳالهائن، ٽي ڳالهائن ته مون کي ڳالهه سمجهه ۾ نه ايندي. پر منهنجو ڪريم رب کي ڪروڙ ماڻهو هڪڙي ٽيم تي سڏن، سڀني جي چپن جا آواز ٻڌي، سمجهي، سڀني جي دانهن وٺي. سنڌي ماڻهو چوندو منهنجا مولا تون منهنجو رب آهين. وري سرائيڪي وارا چون مولا تئين ميڏا رب آهين، تون ميڏا رب آهين، تون ميڏا مالڪ آهين. انگريز چوندو you are my God, you are my lord. هر ڪو پنهنجي ٻولي ۾ سڏيندو. ها ٿئين رب مئين رب. الا هيرا خط سائين. الله قبول کن گئي دعا. هر ڪنهن جي ٻولي پنهنجي، انداز پنهنجو، ڳالهائڻ جو ٽون پنهنجو، ڳالهائڻ جو گهرڻ جو انداز پنهنجو پر ڪريم رب سڀني جو مالڪ به آهي خالق به آهي. سڀني جو سمجهي ٿو ۽ سڀني کي ڏئي ٿو.